بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. آج کی اس ویڈیو میں ہم انشاءاللہ سورة البقرہ کے 164 نمبر آیات پڑھیں گے. آپ نے میرے ساتھ ساتھ اس سبق کو ریفیٹ کرنا ہے تاکہ آپ کو یہ سبق کے اختتام پر اچھے سے یاد آ جائے. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. همزة نون زير إن نون زبرنا إن نون مشدد پر غنا کریں گے. فايا زير في خالام زبر خلق قاف سين زير قس سين زبر سا في خلق السا میم کڑا زبر ما واو کڑا زبر وا تا زیرتی سماواتی ان فی خلق السماواتی واو لام زبر والحمزہ را زبر ار والارض ضاد زیر ضی والارض حروف مستعلیہ کو موٹا پڑھیں گے, را کو بھی موٹا پڑھیں گے, اس سے پہلے والے حرف پر زبر ہے. واو خوا زبر وقت زیرتی وقتی لام الف زبر لا فا لام زیر فل وقت لا فل لام یا زبر لی لام زیر لی وقت لا فل لی لی واو نون زبر ون نون زبر نا ون ها الف زبر ها را زیر ری ون نهاری نون مشدد پر غنہ کریں گے. واو لام زبر والفا لام پیش فل والفل کاف لام زیر کل لام زبر لا والفل کل تا یا زیر تی والفل کل تی تا جیم زبر تج حروف قلقلہ پر قلقلہ کریں گے. را یا زیر ری تجری فا لام زیر فل با حا زبر بح فل بح را زیر ری فل بحری با زیر بی میم الف زبر ما بی ما یا نون زبر ین فا زبر فا ین فا نون ساکن پر غنہ کریں گے. عین نون فیش عن نون الف زبر نا سین زبر سا ینفع الناس نون مشدد پر غنہ کریں گے. واو زبر وا میم الف مد زبر ما و ما چوٹی مد کو تین الف کے مقدار کھینچیں گے. حمزہ نون زبر ان زا زبر زا ان زا لام لام زبر لل لام کڑا زبر لا ہا پیش ہو انزل اللہ لفظ اللہ کے لام کو موٹا پڑھیں گے. نون مشدد نون ساکن کو غنہ کریں گے. میم زیر می نون سین زبر نس سین الف زبر سا من السا میم الف مد زبر ما من السما ہا زیر حمزہ زیر ای من السما ای بڑے مد کو پانچ الف کے مقدار کھینچیں گے. میم زیر می میم الف مد زبر ما میم ما حمزہ دو زیر ان میم ما ان میم مشدد پر غنہ کریں گے. بڑی مات کو پانچ الف کے مقدار کھینچیں گے. فا زبر فا حمزہ حا زبر اح فا اح یا الف زبر یا فا اح یا با زیر بی ہا لام زیر ہل بی ہل حمزہ را زبر ار ضاد زبر ضا بی ہل ار ضا با عین زبر با دال زبر دا بعد میم واو زبر موتا زیرتی ہا الف زبر ہا موتی ہا واو زبر وا با سا زبر بس سا زبر سا و بس سا فا یا زیر فی ہا الف زبر ہا فی ہا میم نون زیر من کاپ لام پیش کل لام زیر لی من کل لی نون مشد نون ساکن پر غنہ کریں گے. اس سے پہلے اس کے بعد حروف خلقی میں سے کوئی حرف نہیں ہے. دال الف با مد زبر داب با زبر با داب تا واو دو زیر تی واو زبر وا داب تی وا
إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح تصغد زبر تصرى زر ري تصري حفار زر فر رازر ري وتصريف الري حروف مستعليه کو موٹا فڑیں گے یا کڑا زبر یا حاضر ہے رياح وتصريف الرياح واو سين زبر والسين زبر سا والسا حاء الف زبر حاء والصحاء با لام زير بل والصحاب الميم پشمو سين خا زبر سخا زبر سا خا زبر خا مسخا را زير ري مسخري والسحاب المسخر حروف مستعلیہ کو موٹا پڑھیں گے با یا زبر بی نون سین زبر نس سین زبر سا بی نس سا میم الف مد زبر ما حمزہ زیر ای بین السماء واو لام زبر والحمزہ را زبر ارض زیر ضی والارض حروف مستعلیہ کو موٹا پڑھیں گے والسحاب المسخر بين السماء والأرض لام لام زبر لا حمزہ کڑا زبر آ یا کڑا زبر یا لا آیا تا لام دو زیر تل لام زیر لی لا آیا تل قاف واو زبر قومی یا دو زیر می یا عین زبر یا لقوم یا فر ادغام ہوگا نون ساکن تنوین کے بعد حروف یرملون میں سے کوئی حرف آئے لام اور را میں بلا غنہ اور باقی چار حرفوں میں غنہ کے ساتھ ادغام ہوگا لا آیات لقوم یا قاف زیر قلم واو فیشلو نون زبرنا يعقلون لا آيات لقوم يعقلون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.